سلام لحن وعلكم زخبركم تخطاتلتنا لو مقترس تدالوي زيناوي مسنادو حيزنا قريبنا لنا زينا زغرب لكم خالد محمد برهان بارستاتو جمر بريزيدنت إسياس أفوركي أب سوماليا زغبرو عدت زازيمو تماليا ماسيو كينيا أتيوم نقصقص هجراوي وعلى مصنعتاوي صحفات إيرترا زغلصو استدبترو سندات تمرقام حمشاي هجراوي وعلى مكتتال غودنا وصعبين مدهاني تزازيمو بريزيدنتاو مرجع ديمقراطية ريبابليك كونغو خيداناغو تسغيوم تركي أبلعلي كرداويان ميليشيات جمرتو سرحيت كتسفح مخانات انقرام متن قطباو عبيت زوبا إيرو كمزن قلقلة تحبيروم زرزر زينا بريزيدنت إسياس أفوركي أب فدرالاويت ريبابليك سوماليا زكايرو ناي كلتا معلتات عودتو زازيموت مال 14 تحساس أماسيو ناب ريبابليك كينيا أتيو لوخ منستر زينا إساق محاري كابتو بوتا نزل أخو تصبصب أرسيما أسمروم أب أهجراوي معرفة نفرت نيروبي أبز بس حلو دما بريزيدنت إسياس بوتهدراو سلفز تسني دمغاق بابلا تغيرلهم بريزيدنت إسياس أفوركي بعصر تسلسن 14 تحساس فدرالاويت ريبابليك سوماليا أبز سنحلو مس بريزيدنت محمد عبد الله محمد نعم مخارك بعد حرم مكياد نتاريخاو زمدنا كلتين هاجرات نمدلال تسمامعم كلتين مرحتي بعصر 14 تحساس بكتما مغادشا أبز ركب بيت منقسي فيلا سوماليا أبز وغازيتاو مغلتي أما كلتين هاجرات زلو ناي نقدي وفرنت زمدنا هات كلتي حزبتات نمدنفع عن ترداديام بزيكازي كلتي مرحتي أبز بغارنا أفريقيا تبغاقيس زلو ناي متحققاس حباراوي معبالة قسقاسن بلسقنا المدرخ أبزباو شركنت بمتكوار بزحايا لملكو عن المدنفع كم سرحو الرقاقيتام أبز زمن نزولو سقاتات دخلنة شبران نمكتام التقالالن زتوها هادن ميلا مختال كان دا أمارات مخانو كم زامنو زحبرو كلتي مرحتي نغلتين هاقراتن زو بغارنا أفريقيا زربح دلول زمدنان من مصرات زكايدو زلو تعريك قصلو مخانو مون حبيرام نزوبا قرنا أفريقيا قتيم وزير كبد خنت شبرا زيرو قنت كمون بهرياوي من كل قال حبراوي محلخاتات مبدح أدمع الزوباوي متحبارا قداس نتلو المخانو كلتي مرحتي وسيخو ماس ميراملون سلام من ربهنة سوماليا نهزب سومالن زوبا قرنا أفريقيا ربحو عزوز مخانو زقلتو كلتي مرحتي نزي تبقاقي سزولو ناي سلام من متحقاز المدرخ نمتعنقاف زوسر زخون عين السقمتي نقاسقا سلام من عرقن سومال زعنقص كم زخون عطا حساسيبام بوليتيكاو من دفاع زلو نحسوتن جوجي حبريتان مزرقة زوجازو كلتيوم مرحتي كل وجن سلام من رجعتن سوماليا بقوتها كتعد أو عام بريزيدنت محمد عبد الله محمد مسمر رخب بزحان إيرترا بزجبروا كلام محتت مبصح بريزيدنت إساياس ناب سوماليا نهزب المنقسم فدرالاويت ريبابليك سوماليا عب فنان مخان دحر مملكات نتيكاب سوماليا ناستا 3 عامتات رح يغوص سنحسنا من تاو حسنتن نابوتون مملاس أبرتي عمك سرحو كم زتردادو أنا تصيرون أب ساعات دحر الدما بريزيدنت محمد عبد الله محمد مكتل قدما مينستر مهدي عبدو أب مينستر قدات وصايس سيت مينستر عبد القادر خيرن كالوت مينسترات نزركبهم لعلوت سبسلطان منقستي أبالات بايتون كالوتن أب هجراوي معرفة نفرسي عادن عبدولي ترخيبهم بريزيدنت إسياس أفوركي بوقعي أفانيمو بمتحوار منيستري قدات وصاي إيرتران بروغرام لمعات ودو حورات هاقراتن إيرتراوي مصنعتات فنوة مصاي بزبل تيما كابو عسراق ساب عسران كلتن حاملة خلتشحن عصرت شدوشتن أب أسمران استخيدة أهقراوي وعلى مصنعتاوي صحفات إيرترا زقلتو خلت زتدبترو قدستات بعصرت 4 تحساس تمرقام أبتي بهجراوي كومشن تكلات لعلوية مرتن مرمرن توديبو أب أدارش هوتيل إمباسوي راز تخيدن لعلوت سب مزي منقستي تكلات ودو حورات هاجراتن كالوت زملكتو مشارخ تنسترخ ولوسنا سرعات كلت يوم قطعات بتقلالا أب شحن 280 كلتن قطعات 53 مصنعتاوي وراءاتي كمز تورنفو تقاليصهم التي صحفات سنة قوانقا سنة طباب تاريخ محبر بهلاوي قدايات معرينة صوتا حقي سنة فلتات مدرن زلو حدقاتاتن حرشا أكبابي سنة قعتان كرساوي ورشان محدرا نقدن سنة غطابان معبالة تكنولوجي كمون كالوت أقدا سنة زلوم زعباتات زملكاتيوم فتسامي دايركتور هاجراوي كومشن لعلوية تكالات تمرتي دكتور هايلة محسون أبزاس معقال تبتحي زلو قسقاس أب متساين زكاد وعلاتات درخيت زفتر مخانو بمتقاس درو أبتسترخ بوتسيت مركز بمقبار نخالق وعلام الدلوات تجميرو خمزولو قليسون
ገምጋም ናይቲ ዝተደብተረ ክልተ ቅጽታት ዘቕረበ ፕሮፌሰር ሰይፈ በርሀ ቦጎኖ እቲ ዝተወስደ ተበግሶ ዝናኣድ ምዃኑ ጠቂሱ እቲ እኩብ መጽናዕታዊ ጽሑፋት ውድዓዊ ሓበሬታ ብዛዕባ ኤርትራ ኣብ ምዝርጋሕን መጽናዕታዊ ጽሑፋት ኣብ ምስሳንን ዘለዎ ተራብ ብቐሊል ከም ዘይርአ ብምግላጽ ኣብቲ ቅጽታት ዝተዓዘቦ ድኽመታትን ብልጫታትን ኣብሪሆም ኣብ መወዳእታ ኣብ ምድላውን ምስንዳእን ዝተሳተፈ ፕሮፌሰር ዘመንፈስ ጽገ እቶም ቀሪቦም ዘለዉ መጽናዕታዊ ጽሑፋት ጭልፋ ካብ ባሕሪ ከም ዝኾኑን ገና ዓብዪ ዕዮ ገዛ ከም ዝሰርፍን ብምግላጽ መጽናዕታዊ ጽሑፎም ንዘበርከቱ ምስጋና ቀሪቦም እቲ መጽናዕታዊ ወረቓቕቲ ኣብ ኮሌጃት ሃገርና መንግስታውያን ትካላት ብደረጃ ዓለም ልዑል ተፈላጥነት ዘለዎም ኣብ ኤውሮፓ ኣፍሪቃን ሰሜን ኣሜሪካን ዝነጥፉ ኤርትራውያንን ወጻተኛታትን ምሁራት ዝተዳለወ እዩ نفس وكف تصبصب واغالو نقحت عنا يوحس هيوت يعقب بزبل تيما نخلت معلتات استخايده حمشاي هاغراوي وعلام مكتتال غودنا وصعبين مدهنيت تمالي 14 تحساس تزازيمو غازيتኛ ሀብቶም ፍረዝጊብ ዛዕባ ዘዳለው ጸብጻብ አሎ ሻም ተወልደ ኣብዚ ካብ መላ ሃገር ዝተወከሉ ሙያውያን ጥዕና ዝተሳተፉ ዋዕላ ምስ ተጠቃምነት ናይ መድሃኒታት ክመጹን ዝኽእሉ ኣልታው ጎናው ሳዕቤናት ብሓፈሻ ኣብ ፍወሳ ሕማም ቲቪ ዓሶን ካልኦት ረኽሳውያን ሕማማትን ድማ ብፍላይ ብዛዕባ ከጋጥም ዝኽእል ጎናው ሳዕቤናት መድሃኒትን ምክትታሎምን ዘተኮሩ መጽናዕታዊ ጽሑፋት ቀሪቦም ተሳተፍቲ ናይቲ ዋዕላ ኣብ ምትሕልላፍ ንጎናው ሳዕቤን ዝምልከት ሓበሬታ ንዘሎ ኣሰራርሓ ኣብ ዘደንፍዕ ውህደት ኣብ መንጎ ተቆጻጸርቲ ኣቕረብቲ ከምኡውን ኣብ ተጠቃምነት ዘውዕሉ ሙያውያን ከምኡውን ተጠቀምቲ ብድሆታት ሰብ ሙያ ጥዕና ኣብቲ ዓውዲ ጎድናው ሳዕቤን ዘሎ መድሃኒታት ምስ ዝርከብ ኣብ ኣፍረይትን ኣቕረብትን መድሃኒት ዘሎ ተሓታትነት ሕጋዊ ኣሰራርሓ ምክትታል መድሃኒት ኣብ ዝብሉ ኣርእስታት ዘትዮም ኣብ መወዳእታ መምዘኒታት ብዙሕነት ምሉእነት ከምኡውን ቀጻልነትን ብቑዕነትን ንጎድናው ሳዕቤናት መድሃኒት ዝምልከት ዘቕረብዎ ጸብጻብ ዝተመመዩ ሰብ ሙያ ጥዕና ብኣጠቓላሊ ድማ ዞባ ዓንሰባ ኣፍልጦ መተባብዒ ሽልማትን ተዋሂቡም ኣብ ሚኒስትር ጥዕና ዳይሬክተር ሃገራዊ ምቁጽጻር መድሃኒትን መግብን ኣቶ ኢያሱ ባህታ ኣብ ዘስምዖ ናይ መዕጸዊ ቃል ኣብ ምክትታል ጎናው ሳዕቤን መድሃኒት ዘሎ ንቕሓት ምዕባይ ቀንዲ ዓንዲ ኣብ ምቁጽጻር መድሃኒት ከም ዝኾነ ጠቒሱ ኣብ ህዝቢ ተፈጢሩ ብዘሎ ንቕሓትን ዕዙዝ ተሳታፍነት ሰብ ሙያ ጥዕናን ኤርትራ ኣብ ምክትታል ጎናው ሳዕቤን መድሃኒት እተመዝግቦ ዘላ ዕቤት ቀጻልነቱ ውሑስ ከም ዝኸውን ጽኑዕ እምነቱ ገሊጹ ሞያዊ ዓቕምን ስነ ምግባርን መምህራን ንምዕባይ ብቑዓትን ኣፍረይትን ተምሃሮ ኣብ ምፍራይ ወሳኒ ተራእዩ ዘለዎ ነዚ መሰረት ብምግባር ድማ እዩ ኣብ ዞባታት ዓንሰባን ሰሜናዊ ቀይሕ ባሕርን ስልጠና ንመምህራን ተዋሂቡ ዘሎ ንጸብጻብ ወከልቲ ኤሪና ተስፋ ሚካኤል ገብርየስን ኢብራሂም ዑመርን ኣዜብ ብርሃነ ኣምኖ ዞባታት ዓዲ ተክሌዛንን ባጥዕን ሞያዊ ዓቕሚ ስነ ምግባር መምህራን ዝዕብስ ስልጠና ተዋሂቡ ኣብቲ ብማሕበር መምህራን ጨንፈር ዞባ ዓንሰባ ብሸውዓተ ተሕሳስ ኣብ ንኡ ዞባ ዓዲ ተክሌዛን ዝተዋህበ ስልጠና ካብ መላእቲ ንኡ ዞባ ካብ ዝርከብ ኣብያተ ትምህርቲ ዝተወከሉ ልዕሊ 50 ርእሰ መምህራንን ተሳቲፎም ኣብ ወንበርቲ ማሕበር መምህር ክብሮም ገብረዝጊ ኣብ ዘስምዖ ቃል እቲ ማሕበር ዝተፈላለዩ ስልጠናታት ክህብ እኳ እንተጸንሐ ካብ ከረን ወጻኢ ግን ፈለማ ግዜ ነዚ ስልጠና ከም ዝሓብን ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ከም ዝቕጽልን ጠቒሱ መምህራን ብሞዮም ክኸርዑ ናብ ሕብረተሰብ ዘለዎም ኣኽብሮትን ሓላፍነትን ብዝግባእ ክዕቅቡን ከም ዝግባእ ሓቢሩ እቲ ስልጠና ክብርን መትከላውነት ሞያ መምህር ብምርግጋጽ መምህራን ምስ ተምሃሮ ወለድን መሳርሕቶምን ዝህልዎም ርክብ ምሕያል ኣብ መንጎ መምህራን ዝህነጽ ሞያዊ ስነ ምግባር ንምብራኽ ብኡ ኣቢልካ ድማ ብቑዓትን ሓላፍነታውያንን ተምሃሮ ንምምልማል ዝዓለመ ኮይኑ ብዘተን ርእቶታትን ተሰንዩ ቀሪቡ بتمساسالي بيت صحفة منستر تمرت نوزوبا باطع ما يو عقم أبالاتو نمبرخ أبتو نوزوبا نزنت فو ممهران كالاي درجة عبيات تمرتي أبسرحهم زحق زوم سلطنا بعسر تخلطة تحساس وديبو اتسلطنا محدرا خفل عقباب أما هاهرا أوتات أوت إنن تقباريون عقباب مزانا تمهارو كمون معك أنيتاتن عقباب أوتات مرمران كالإنزد تقالل كوينو ممهران نزلنهم هلول تمكرو بمدرع أبقع تمهارو مسرتا ولوط إنممتاز علميو حلف أبيات تمرتنايتن وزوا ممهر إسماعيل صالح حبز اسمع مزازم مقال اتسلطنا مقصلتنايتن ممهران مباتان كالاين درجة أبيات تمرتخوها بتنح سلطناتات كوينو زقسمو تمرتي كينو أبصرحهم أمام محياش بقعت تمهرون العلا بركتو كلو تنعمنتو قاليتو سلطنت بقديم زقسمو تمرتي مويا وبقعتهم أم عباين حد حداوتو مكروتات أمن لواتن بايتاز فترب من بارو بمبرح بسرعن عمق زبالن كقصل تقوي عام
ኣብ ዞባ ሽዋርካ ኣብ ኩሉ ዓውድታት ስፖርት ንዝጸንሐ ምዕባለ ስፖርታዊ ንጥፈታት ዝዕንቅፉ ማሕነቆታት ብምልላይ ንምሕያሉን ስፖርተኛታት መንእስያት ንምፍራይን ጻዕርታት ክግበር እዋኑ ምዃኑ ተገሊጾም ኣብቲ ብ10 ታሕሳስ ኣብ ከተማ ባረንቱ ዝተኻየደ ወከልቲ ስፖርትን ሓለፍቲ ኣሃዱ ምምሕዳርን ፋይናንስን ዞባታትን ዝተሳተፍዎ ገምጋማዊ ኣኼባ ኣብ ዝሓለፉ ዓመታት ብሰንኪ ዝነበሩ ጉድለታት ምሕደራ ስፖርት ሕፅረት ባጀትን መሳለጥያን ዘይብቁዕ መጻወቲ ሜዳታትን ትሑት ኣቓልቦን ስፖርታዊ ንጥፈታት ኣብ ሃገራውያን በዓላት ጥራይ ተደሪቱ ከም ዝጸንሐ ከም ውጽኢቱ ድማ ጸጋዊ ዓቕሚ መንእስያት ኣብ ስፖርት ክምዝመዝ ከም ዘይተኸኣለ ተገሊጹ ሓላፊ ጨንፈር ስፖርት ዞባ ጋሽባርካ አቶ ተስፋይ ተኪኤ ኣብቲ ዞባ ውድድር ኩዕሶ እግሪ ኩዕሶ ሰኪዔት ኩዕሶ መርበብ አትሌቲክስ ቅድድም ሽክለታ ባድሚንተንን ባይታ ቴኒስን ያታው ስፖርትን ቅድድም አግማልን ከም ዝካየድ እንተኾነ ብሰንኪ ዝተፈላለዩ ማሕነቆታት ውሱናት ዓይነታት ውድድራት ጥራይ ክካየዱ ምጽንሖም ከም ተዳኸመ ብምግላጽ ነዚ መሰረታዊ ፍታሕ ንምምጻእ ውህደትን አበርክቶን መላእ ሕብረተሰብን አካላት መንግስትን ክሕይል ተሓሳሲቦም ስፖርታዊ ንጥፈታት ንምብርባር ኣብ 13 ዞባታት ወከልቲ ስፖርት ከም ዝተመደቡን ዝተፈላለዩ ናይ ዳንነት ስልጠናታት ከም ዝተዋህቡን ብምሕባር ሙቃም አካላት ፌደሬሽናትን ስፖርት ኮማዊ ሰረት ሒዙ ዝቕጽለሉ ባይታ ንምጥጣሕን ይስራሐሉ ከም ዘሎ ኣረድዮም ተሳተፍቲ ቦጎኖም በቲ ዝተኻየደ ገምጋም ኣብ ዞባኦም ዘሎ ተኽእሎታትን ዝጸንሑ ሕጽረታትን ብግቡእ ከለልዩ ከም ዝሓገዞም ብምጥቃስ ኣብ ቀጻሊ ጉዳይ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ ዓውዲ ስፖርት ቆላሕታ ክግበረሉ መጻወቲ ሜዳታት ክመሓየሹ ስልጠናታት ክድፍኣሎምን ካልእን ዝብሉ ርእቶታትን ሓሳባትን ኣቕሪቦም زخبركم تخاطلتنا زيناتات وشتا هاجر بزفتسيمنا لنا زيناتات وتساخن ملسينا مسانا تصنحو زينا وتساي ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ድሕሪ 10 መዓልታት ክካየድ ተወጢሙ ዘሎ ፕሬዝደንታዊ ምርጫ ብሰንኪ ጸጥታዊ ስግኣት ክናዋሕ ከም ዝኽእል ምስ ኩነታት ሃገር ቅርበት ዘለዎም ተንተንቲ ስግኣቶም ይገልጽለዉ እዚ ዝተሓበረ ምስቲ ምርጫ ዝተተሓሓዘ ተደጋጋሚ ናዕብን ግጭትን ይኽሰት ኣብ ዘለውሉ እዋን እዩ ብ13 ታሕሳስ ኣብ ከተማ ኪንሻሳ ብዝተወልዐ ግጭት ሓያሎ ሰባት ከም እተቐትሉ ዘመልክቱ ጸብጻባት ጸጥታዊ ዘይምርግጋእ እናገደደ ይመጽእ ከም ዘሎ ኣረድዮም ኣብ ተመሳሳሊ ዕለት ነቲ ምርጫ ተባሂሉ ኣብ ዝተዳለወ ነቑጣ ብዝተኸስተ ሓደጋ ባርዕ ከቢድ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደ ይዝከር ኮሚሽን ምርጫ ተሃገር ተጻብኦታት ብዘየገድስ እቲ ዝመጽእ 23 ታሕሳስ ክካየድ ተመዲቡ ዘሎ ምርጫ ኣብ ዕለቱ ክካየድ ምዃኑካ ይሕብር እንተሎ ተኽእሎታት ጸቢብ ምዃኒኦም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝገልጹ ቱርኪ ናብ ሶርያዊት ከተማ ማንቢጅ ኣትያ ነቶም በኣሜሪካ ዝድገፉ ኩርዳውያን ሚሊሻታት ከተጥቅዕ ምዃና ኣጠንቂቓ ሰራዊቱ ነቶም ኣብ ሰሜናዊ ሸነኽ ሶርያ ዝንቀሳቐሱ ሚሊሻታት ንምድምሳስ ሓድሽ ስርሒት ከም ዝጀመረ ዝገለጸ ፕሬዚደንት ጠይብ ኤርዶጋን ናብታ ከተማ ብምእታው ከጥቅዕ ምዃኑ ብ14 ታሕሳስ ብወግዒ ኣፍሊጡ ቱርኪ ነቶም ሚሊሻታት ከም ሽብራውያን ከም ትፈልጦም ክትገልጽ እንከላ ኣሜሪካ ግን ኣብ ሶርያ አንጻር ዳዕሽ ኣብ ዝተኻየደ ቃልሲ ከም ዝተሓጋገዙ ብምሕባር ወተሃደራዊ ደገፍ ክትገብረሎም ጸኒሓላ በዚ ድማ ክልቲአን ሃገራት ኣብ ጉዳይ ሶርያ ፍልልያትን ከጽባ ከም ዘይከኣላ ተንተንቲ ፖለቲካ ይሕብሩ እቶም ሚሊሻታት ምስ ሰልፊ ሰራሕተኛታት ኩርዲስታን ማለት ፒኬኬ ርክብ ከም ዘለዎም እዩ መንግስቲ ቱርኪ ዝገልጽ ኣብ ሞንጎ ሰራዊት ቱርክን ፒኬኬን ልዕሊ 30 ዓመታት ዝተኻየደ ግጭት ህይወት ልዕሊ 40,000 ሰባት ከም ዝጠፍአ ጸብጻባት ይሕብሩ ዝኸምዚ ኢሉ እንከሎ ኣብ ሶርያ ንኣስታት 7 ዓመታት ብዝቐጸለ ወተሃደራዊ ግጭት ዝወረደ ትሕተ ቅርጻዊ ዕንወት ዳግም ንምህናጽ ካብ 250 ክሳብ 400 ቢልዮን ዶላር ከም ዘድሊ ማዕከናት ዜና ንመግለጺ መንግስቲ ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን በቲ ግጭት ዝዓበየ ትሕተ ቅርጺ ክፋል ሃገሩ ከም ዝዓነወ ዝገለጸ መንግስቲ ሶርያ እቲ ግጭት ገና ሰላማዊ ማዕልቦ ስለ ዘይረኸበ እቲ ንዋታዊ ዕንወት ክውስኽ ከም ዝኽእል ኣሚቱሎም ብፍቓድን ኣፍልጦን መንግስቲ ሶርያ ኣብታ ሃገር ወተሃደራዊ ምትእትታው ትገብር ዘላ ሩስያ ማሕበረሰብ ዓለም ነቲ ዕንወት ዳግም ንምሕዋይ ዝውዕል ሓገዝ ክገብር እዋኑ ምዃኑ ሓቢራላ በቲ ኣብ 2011 ዝተወልዐ ግጭት ኣስታት 400,000 ሰባት ከም ተቐትሉን ሚልዮናት ከም ተመዛበሉን ጸብጻባት ይጠቕሱ
بسنكي قدامو متتتاو زتقادة قجت سوريا بدرجة عالم أب مبل 21 كفل زمن كاب استخصتو قجتات مستم زعابيو كم سرعيو يقلات متن قطباو عبيت زوا يورو أوش زحلف 4 عامات نابستحت درجو خنز وردت سبصابات أفليتهم أتي متن عبيت بأستات 300 كم زن قلقلز تقصتهم سبصابات أمونغو بقطبا زبل سجا هجرات استفترة نقداوي زي مكداو قداي موسى بريطانيا كاب أوروبا وحبرتن أم فرنسا زكايد زولو السفيح نايتقاوم وسلفتاتن هزباو نعبن كل خاوتهم تنكتات مخانو مارديوم أمونغو أمريكان تشاينانز تخصت نقداو زي مكداو أبزوبا يورو تراي زي كونه بدرجة علم ألوتاوي سعبينات كم زسعبة زفلت يوم أب كل تشحن شمونتن بدرجة علم استخصت قطبا وقلولاون حدا كابتن قطات قلولاو قطبا عبيت زوبا يورو كم زخونه أبتتصبصاب تتقيس اللهم أب فرنسا تخصيت زلو موسخ كارت نهداد زمن كاليو سلماوي نايتقاوم وسلف النعبن أب قطبات هاجر بقليلو زي قمت هاسيا كم زورديهم كيلاتا تعود زحبروم روسيان هندن وتهدراوي زمدن أن مدنفاع زخيل كلتاوي سممع كتيمان بعصرت 3 تحساس أب هندي مبصح زفت أما مينستر مكلخال روسيا سيرجي شيغو مس سمزت هاجر بمرخا بروجكتات مسرح نفرت زت قالله حيال وتهدراوي سممعات كم استفرارم تقاليهم تنها هاجرات بزي كازي وتهدراوي تكنولوجي كلواوط مخانن اب تركب تتقيس الله روسيان هندن وتهدراوي زمدن ان كدم فعز رداد ازلوا ابز حلف ورحي تقمتي دحر زختمو ناي 5 بليون دولار وتهدراوي عليهم اتي بريزيدنت فلاديمير بوتين قدامي مينستر ناريندرا مودين ابي كتما نيو دلهي زختمو وعل مهنات بروجكتات نيكليساوي تكاليه تقالل هندي قديمة كاب روسيا S-400 زتسمي زتراغت صار ميسايل نمشمات كم استسمع معد زمل كتب صبصابات كاب أمريكا ترير تقامه يقطمو كم زلو يردون بزيد ما إذا حدش وتهدراو علا مونغو أمريكان هندن زلو زمدنا بعالوتا كيتصلو وتهدراو ينتنتنتي سقاتهم يقلصون تشيلي أبو كلتشان 19 زكايد أهجراوي وعلى ممكات كليما ولوطي كتأنجد تمريسا تهاجر أبو بولاند كايد أبزغنية مساسالي وعلى نتياجات أمي كتأنجد كم التحريات زكا لحظة الله ببعمتو أبز تفلالي هاجرات زكايد السنحي وعلى كليما ولوطي أبز متسعمت أبو هاجرات لاتين أمريكا وون كاريبيان كم زنجر كجلس سنحيهم وتسعيتاتو لعلى عقمان مخانو زغالصا برازيلن كوستاريكان أقدمن كم سحبات ما تصبصاباتي تقسم زخمزيلن كله تي أب بولاند ككاد زغنية وعلى مكات كلمة ولوطي زتقاس وتصيد كم زي ترخبه يقال حلهم كان علامات وعلى نتقبار نايتي أب كلتشان 15 أب باريس تبصحي أهجراوي سممع نمقلت أف من باروكان تتقلص هاجرات في اللياتن كتصبوا كم زي كالا نايقربة تعذبتي حبيرام حفشوا زينات زازيمو سلام عليكم سلام زي خبركم تعذبتن لو مقدام استدالو على زينا سبورت انهم ناستات 4 عوارح حبت علوم مداد صنعت هاجراويت غانتا قعسو غير ايرترا تحتي 10 عامت صباح سنبت مس مزنا هاجراويت غانتا قعسو غير دوب سودان اب ستاديوم اسمرا نحزنتاو صوتا كتكايديام إذا أبو ورح جنبوت كابست خير هاجراو ودرست مجت هاجراويت غانتام بمريحنا سلطاني هاجراويت غانتا قعسو غير ايرترا لمسجد فريمن دايركتور تكنيك هاجراوي فدريشن قعسو غير ايرترا دانيال يوهانسن صعق سلطنا لمن دحر مكيادام صباح سنبت قداماي هاجراو قطما تسلاسل اب مسال الفيفا هاجراويت غانتا ايرترا بشمونتميتن سوسان شمونتن نطبي كاب 210 حدن هاجرات مبل 204 درجه تركب
ሃገራዊት ጋንታ ደቡብ ሱዳን ድማ 994 ነጥቢ ምሁላል ኣብ መበል 164 ተርታ ተሰሪዓላ ነዚ ግጥም እዚ ዝኾኑ 36 ተጻወትቲ ዝሓዘት ሃገራዊት ጋንታ ደቡብ ሱዳን ዝሓለፈ ሐሙስ ምሸት ኣስመራ ከም ዝኣተወት ይዝከር ክቡራት ተዓዘብቲ እዚ ግጥም እዚ ብኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ ካብ ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ጀሚሩ ብቐጥታ ዝመሓላለፍ ምዃኑ እናሕበርና ነዛ ልዑል ግምት ተዋሂብዋ ዘሎ ሃገራዊት ጋንታ ኤርትራ ንምዕዛብ ኩሉ ኣፍቃሪ ስፖርት ኣብ ስታድዮም ኣስመራ ክርከብ ድማ መልእኽትናን ሓበሬታናን ነመሓላለፍ ሃገራዊ ፌደሬሽን ብሽክለታ ኤርትራ ከም መቀፀልታ ናይቲ ክኢላዊ ዓቕሚ ሰቡ ንምዕባል ከካይዶ ዝጸንሐ ስልጠናታት ንጀመርቲ ኣሰልጠንቲ ኣብያተ ትምህርቲ ቅድድም ብሽክለታ ከምኡውን ኣብ ምምራሕ ውድድራት ቅድድም ብሽክለታ ንዘነጥፉ ክኢላታት ስልጠና ሂቦም እቲ ብክልስ ሓሳብን ግብርን ተሰኒዩ ዝተዋህበ ስልጠና በታ ካብ 21 ክሳብ 25 ሕዳር 2018 ንፋልማይ ግዚኡ ኣብ ኤርትራ ንዝተኻየደ ውድድር ዋንጫ ኣፍሪቃ 2018 ዝመርሐት ምክርቲ ኮሚሽነር ዓለማዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ማለት UCI ፖርቱጋላዊት ኢዛቤል ማርያ ፈርናንደዝ ዝተዋህበ ኮይኑ ኣብ ክልቲኡ መደባት ህፃናት ትሕቲ ዕድመ ዝርከቦም ልዕሊ 50 ተቐዳድምትን ኣካየድትን ተሳቲፎም እቲ ዝተዋህበ መደብ ንጸንሐ ሞያን ዓቕምን ምምራሕ ውድድራት ከምኡውን ኣብ ኣቕሚ ኣብያተ ትምህርቲ ማእከል ገይሩ ንዝካየድ መደባት ምምልማል ተካቲ ተቐዳድምቲ ብሓደ ደረጃ ክብዝብለሉ ባይታ ኣብ ምፍጣር ልዑል ተራ ከም ዝጻወት ኣብቲ ናይ መዛዘመ ስልጠና ተገሊጾም ኣብ መፈጸምታ ተሳተፍቲ ናይ ስልጠና ዝተዳለወሎም ወረቐት ምስክር ካብ ኢድ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኤርትራ ኣምባሳደር ዘመደ ተኽለ ክቕበሉ ከለዉ ሃገራዊ ፌደሬሽን ብሽክለታ ኤርትራ እታ ፖርቱጋላዊት ኮሚሽነር ኣብ ዕብየት ቅድድም ብሽክለታ ኤርትራ ብሓፈሻ ንምዕባል ዓቕሚ ክኢላታት ምምራሕ ውድድር ድማ ብፍላይ ንተካይዶ ዘላ ጻዕርታት ክብሪ ንምሃብ ዘዳለወ ወረቐት ምስክር ካብ ኢድ ኣምባሳደር ዘመደ ተኽለ ተበርኪቱላ ኣብ ኩሉ ዓውድታት ስፖርት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዞባ ጋሽ ባርካ ዝጸንሑ ንምዕባል ስፖርታዊ ንጥፈታት ዝዕንቅፉ ማዕንቆታት ንምእላይ ስፖርታዊ ንጥፈታት ንምብርባርን ስፖርተኛታት መንእስያት ንምፍራይን ዝዓለመ ገምጋም ኣብ ከተማ ባርንቱ ተኻይዶም ኣብቲ ብ10 ታሕሳስ ተኻይደ ወከልቲ ስፖርትን ሓለፍቲ ኣሃዱታትን ምሕዳርን ፋይናንስን ንኡሳን ዞባታት ዝተሳተፍዎ ገምጋም ኣኺባ ኣብ ዝሓለፈ ዓመታት ብሰንኪ ዝነበሩ ጉድለታት ምሕደራ ስፖርት ሕፅረት ባጀትን መሳለጥያን ዘይብቁዕ መጻወቲ ሜዳን ትሑት ኣቃልቦን ስፖርታዊ ንጥፈታት ኣብ ሃገራውያን በዓላት ጥራይ ተደሪቱ ከም ዝጸንሐ ከም ውፅኢቱ ድማ ዓቕሚ መንእስያት ኣብ ስፖርት ክምዝመዝ ከም ዘይተኻእለ ተገሊጾም ሓላፊ ጨንፈር ስፖርት ዞባ ጋሽ ባርካ ኣቶ ተስፋይ ተኪ ኣብ ዞባ ጋሽ ባርካ 8 ዓይነታት ስፖርት ማለት ኩዕሶ እግሪ ኩዕሶ ሰኪዔት ኩዕሶ መርበብ ኣትሌቲክስ ቅድድም ብሽክለታ ባድሚንተን ባይታ ቴኒስ ያታው ስፖርትን ቅድድም ኣግማልን ከም ዝካየድ እንተኾነ ግን ብሰንኪ ዝተፈላለየ ምስ ባጀትን መሳለጥያን ዝተኣሳሰሩ ማሕንቆታት ኣብ ውሱናት ዓይነታት ስፖርት ዘተኮሩ ኣዝዮም ውሕዳት ውድድራት ጥራይ ክካየዱ ምጽንሖምን ስፖርታዊ ንጥፈታት ድማ ከም ዝተዳኽመን ብምምልካት ኣብ ባይታ ዝጸንሑ መሰረታውያን ጸገማት ተለልዮም እወታዊ ለውጢ ንምምጻእ ውህደትን ኣበርክቶን መላእ ሕብረተሰብን ኣካላት መንግስትን ክሕይላት ተሓሳሲቦም ስፖርታዊ ንጥፈታት ንምብርባር ኣብ 13 ንኡሳን ዞባታት ወከልቲ ስፖርት ተመዲቦም ይነጥፉ ከም ዘለዉ ዝተፈላለዩ ናይ ዳንነት ስልጠናታት ከም ዝተዋህቡን ሙቃም ኣካላት ፌደሬሽናት ይስራሓሉ ከም ዘለውን ዝጠቐሰ ኣቶ ተስፋይ ስፖርት ኮማዊ ሰረት ሒዙ ንቅጽል ባይታ ንምጥጣሕ ይስራሓሉ ከም ዘለዎ ኣረድዮም ተሳተፍቲ ብወገኖም ሳላት ዝተኻየደ ሓባራዊ ናይ ዘተ መድረኽ ኣብ ዞብኦም ዘሎ ተኽእሎታት ዝጸንሑ ሕፅረታት ብግቡእ ከለልዩ ከም ዝሓገዞም ብምጥቃስ ኣብ ቀጻሊ ጉዳይ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ ዓውድታት ስፖርት ቆላሕታ ክግበረሉ መጻወቲ ሜዳታት ስልጠናታት ክድፋኣሎምን ካልእን ዝብሉ ርእቶታትን ሓሳባትን ኣቕሪቦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ መንጎ 4 ጋንታታት ኩዕሶ እግርን መርበብን ኣብ ሓውሲ ከተማ ሃይኮታ ክካየድ ዝቐነየ ግጥማት ብዓወት ጋንታታት ኣዳልን ዓዋተን ተዛዚሞም ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብ ተፈጺሙሎም